با زیر بی دال یا زبر دی بدی نون دو زیر نن بدین حمزة لام زبر ال لام زبر لا ال ذال يا زبر ذي الذي نون زيرني اللذين يا زبر يا را واو زبر رو يرو نون زبرنا يرونا قاف بيش قو را يا زبر ري قري شين دو زير شن قريش زاو زبر زو جيم ألف دو زبر جن زوجا زايا زبر زي غين دو بيش غن زيغ سين واو زبر سو فا زبر فا سوف سين يا زبر سي را ألف دو زبر رن سيرا لام زبر لا شين واو زبر شو لشو با ألف دو زبر بن لشوبا شين يا زبر شي با زبر با شيبا تا دو زبر تن شيبة صاد واو زبر صو ميم ألف دو زبر من صوما عين زبر ع صاد يا زبر صي عصي تا زبر تا عصيت تا را زبر تر ضاد واو زبر ضو ترضوا نون زبرنا ترضونا يا را زبر ير ضاد يا زبر ضي يرضي نون زبرنا يرضينا طا واو زبر طو عين ألف دو زبر عن طوعا طا يا زبر طي را ألف دو زبر رن طيرا فا را زير فر عين واو زبر عو فرعو نون زبرنا فرعونا عين يا زبر عي نون دو پیش نن عين غين واو زبر غو را ألف دو زبر رن غورا غين يا زبر غي را زبر را غيرا ها ألف زبر ها غيرها عين زبر ع فا واو زبر فو عفو نون ألف زبر نا عفونا همزة خا زبر أخ فا يا زبر في أخفي تاميم بيش تم أخفيتم قاف واو زبر قو لام ألف دو زبر لن قولا سين زبر سا قاف يا زبر قي سقي تا زبر تا سقيتا كاف واو زبر كو كاف زبر كا كوكا بادو بيش بن كوكب همزة واو زبر أو تا ألف زبر تا أوتا دال ألف دو زبر دن أوتادا همزة يا زبر أي نون زبرنا أين ميم ألف زبر ما أينما يا واو زبر يو ميم ألف دو زبر من يوما حا واو زبر حو
لام یا زبر لی، حولی، نون زیرنی، حولینی. کاف الف زبر کیا، میم زیر می، کامی، لام یا زبر لی، کاملی، نون زیرنی، کاملینی. عین یا زبر عی، نون یا زبر نئی، عینی، نون زیرنی، عینینی. قاف واو زبر قو، سین یا زبر سی، قوسی، نون زیرنی، قوسینی. یا واو زبر یو، میم یا زبر می، یومی، نون زیرنی، یومینی.